ناظرين لاڙڪاڻي ۾ غير معياري دوائن جي وڪري ۾ واڌ ٿي وئي آهي جنهن سبب مريضن جون حياتيون داء تي لڳل آهن ڏسون ٿا لاڙڪاڻي مان اڪرم شيخ جي هي رپورٽ. لاڙڪاڻي ۾ انساني جانين سان هلندڙ موت جي راند بند نه ٿي، مسيحائي پيشي سان واسطو رکندڙ ڊاڪٽر لالچ ۾ را مٽيريل سان تيار ٿيندڙ غير معياري دوائون لکڻ لڳا، نام نهاد ڊاڪٽر ڪمپنين سان معاهدي واري اها دوا لکندا جيڪا ان جي ڀرسان واري اسٽور بنا ٻئي هنڌ ناهي ملي سگهندي ۽ اهي دوائون واپرائڻ سبب مريضن کي فائدي بدران نقصان پهچڻ لڳو، ڊرگ انسپيڪٽر سميت سمورا ذميوار ادارا اگهور ننڊ ستل ان حوالي سان لاڙڪاڻي واسين مهراڻ ٽي وي نيوز سان ڳالهائيندي چيو ته. هي پنهنجي مرضي سان جيڪي آهن معنيٰ ميڊيڪل ريپن کي گهرائي ڪري انهن جي پنهنجي مرضي سان دوائون ٿا لکن انهن کي پوء ٽارگيٽ لايا ٿا توهان کي ٻاهر موڪلينداسي توهان کي ڪنهن ٻئي ملڪ ۾ موڪلينداسي اهي وغيره معنيٰ انهن کي لالچون ڏئي ڪري غريبن جو خيال ڪنهن کي ڪونهي اکر به اهڙا ٿا لکن ته جيئن صرف اتو ئي ملي سگهي ٻئي هنڌ ته ان کي ملندي ئي ڪونهي اها دوا اهو ته تمام غلط آهي نه. ڊاڪٽرن جو سسٽم هلي ٿو پيو تقريبن غير معياريون دوائون ان کان پوء هنن جون پنهنجيون پرمنٽ انهن تي اسٽور وارن تي رکيل هوندو آهي جيڪا به ڊاڪٽر لکي ٿو ڏي دوا ڪنهن به ماڻهو کي ان جي ڀرسان واري اسٽور کان بغير ٻئي ڪنهن به اسٽور تي نٿو ملي ان کان پوء اها دوا به نقلي آهي بلڪل نقلي آهي اسان دوائون اهي ڏٺيون آهن اسان جيڪو آهي ۽ مهانگائي به چوٽ چڙهي وئي آهي اهي مهانگيون دوائون وڪرو ڪن ٿا هي پنهنجا دڪان کولي ويٺا آهن ان سان هنن جو معاهدو ٿيل آهي جي جيڪڏهن اها اتي ملي ٿي ته ٺيڪ آهي پاڙي ۾ ٻئي هنڌ اها دوا ملي ئي نٿي. توهان نقلي دوائيون ڏيو ڇو ٿا؟ ڪهڙو سبب آهي نقلي دوائيون هڪ نقليون دوائيون ڏيو ٻيو وري توهان پنهنجي ميڊيڪل سينٽر واري کان سواء ٻئي سينٽر کان ملن ڪونه اهو ڪهڙو سسٽم آهي ڪهڙي دڪانداري آهي انهي دڪانداري کي ظاهر ڪيو اسان وزير اعليٰ سنڌ ۽ وزير اعظم پاڪستان عمران خان کي گذارش ٿا ڪيون ته مهرباني ڪري انهن جي دڪانداري کي ختم ڪئي وڃي. مين مسئلو اهو آهي ته هتي جيڪي ڊرگس هلائي ٿي وڃي اها غير معياري آهي ۽ هڪ هڪ نمبر هوندي آهي هتي نمبر ئي ڪونهي ڪو دوا فائدو ئي ڪونه ڏيندي آهي پورن اسٽار کائيندو ته به توهان کي فائدو ڪونه ڏيندي ڪا شيء ڪونه هتي جيڪي ڊرگس جيڪي آفيسر جيڪي به انهن جي مٿان چيڪنگ وغيره ڪندا آهن اهي گهر ويٺي پگهارون ٿا کائن هر شيء مهانگي لڳي پئي آهي ڪميشن وٺندا آهن سڀئي جيڪا ڪميشن تي جيڪا هلندا آهن ٻاهرين ملڪ انهن کي جيڪا ٽوئرن تي موڪليندا آهن ڪمپنين وارا پوء انڌير نگري چرٻٽ راجا هتي ڪو به سچو ناهي ڪو به هن ملڪ جا حاڪم سچا ناهن ته عوام جو ڇا هوندو. دوائون جيستاڻي ڊاڪٽر ڏين ٿا نه تيستاڻي ڪورس هلي ٿي نه تيستاڻي مريض بهتر آ دوايون ختم وري مريض جو ساڳي پوزيشن. معيار واري هجن ها ته مرض کي ڪليئر ختم ڪرن ها جيستائين ٽريٽمينٽ هلي ٿي ته پيشنٽ ڀلو آ جڏهن ٽريٽمينٽ ختم وري ساڳي پوزيشن تي مريض اچي. ضرورت ان ڳالهه جي آهي ته صحت کاتي ۽ هيلٿ ڪيئر ڪميشن سميت ذميوار ادارا فوري طور تي نوٽيس وٺي ڪڌي عمل سان مريضن جي زندگين کي داء تي لڳائيندڙن خلاف ڪارروائي ڪري ۽ نقلي دوائون بند ڪرايون وڃن ته جيئن مريضن کي بهتر علاج ملي سگهي. ڪئميرا مين علي عباسي سان گڏ Akram Shaikh, Mehran T V news, Larkana.